حضور کریم دے رنگے ہوئے صف بݨیندے بݨیندے حضور سئیں ݙٹھے جیڑھا بیمار ہے واپس ولائے نے۔ او جیڑھے نکڑے ٻال، ہک 8 سال دا ہے، ٻیا 10 سال دا ہے۔ جݙاں سرکار نیڑے پئے امدن، 10 سال والا کھوریاں اتے چئی کھڑے، انگلیں تے چڑھیا کھڑے، اتے مونڈھے کیتی کھڑے، تے جیڑھا وݙا صحابی ہے، اوندے نال رلیا کھڑے۔ جو متاں سرکار آکھن جو توں چھوٹا ہیں تے ول ونڄ۔ نہ، نہ، حضور دے رنگے ہوئے عشق تاں ݙیکھو انہاں دا۔ او جان گھولن تک سبحان اللہ ہی نہیں آندی۔ حضور دے رنگے ہوئے جند جو پیا گھلیندا، محبوب ہی تاں ساری خبر رکھیندا۔ سرکار نیڑے آئے نا، فرمائے نے، ٻچہ، تیݙی عمر چھوٹی ہے، توں واپس ول ونڄ، ول کݙہیں تیکوں گھدی ڄلسوں۔ آہدے، کریما، اماں بیوہ ٻلہا آیاں، اوندے نال وعدہ بݨایا، آکھم جے تاݨی جند نہ گھلیساں، میں واپسی منہ نہ ݙکھیساں۔ سئیں جے میکوں واپس ولایو وے، اماں متھے نہ لیسے، گھر وچ آوݨ نہ ݙیسے، رووݨ دی بس نہ کریسے، اماں میہݨے ݙیسے۔ سئیاں جے تئیں نہ کیتا میکوں قبول اے، اماں میہݨے ݙیسے، تیݙے عشق اچ کمی ہئی، تیکوں واپس ولا چھوڑیا رب دے رسول۔ سئیں مہربانی کرو، میکوں گھدی ڄلو۔ سرکار جݙاں اوندا جذبہ ݙٹھے، فرمائے نے، عاشقا، اچھا ڄل پیا توں وی رل۔ فرمائے نے، ول جئیں ویلے 8 سال دا بھرا اوندا اڳوں کھڑے، سرکار فرمائے نے، ٻچہ توں تاں واپس ول ونڄ۔ آہدے، سئیاں جیویں او میݙا بھرا اے، میں ہوندا بھرا ہاں۔ اساں ݙوہائیں اماں کوں بھاکلی پئی ایسے، وعدہ الائی ایسے۔ جے اوکوں نیندیں، میکوں کھڑیندیں، اماں کوں کیا منہ ݙکھیساں؟ سئیاں منت لئی ڄلو، میکوں وی نال رلئی ڄلو۔ سرکار فرمائے نے، یار جݙاں تیݙی عمر ہی چھوٹی ہے، تیکوں کیویں نیوں؟ ہتھ جوڑ کھڑے، آہدے، سئیاں میں تاں مالک ہئیں، لیکن میں ہک سوال کر سڳداں؟ فرمائے نے، ݙس کیا آہدیں؟ آکھے، سئیں میکوں اے ݙساں، جنگ دے وچ عمر لڑدی ہے یا طاقت لڑدی ہے؟ سئیاں جے عمر لڑے بے شک کھڑئی ونڄ، جے طاقت لڑے ول تاں نال رلئی ونڄ۔ حضور مسکن، فرمائے نے، وے طاقت کیویں؟ اوں آکھے، وے سوہݨا، میکوں کھڑیندا پئیں جو تاں کنے طاقت تھوڑی ہے، اے جیڑھے میݙے بھرا کوں گھدی ویندیں، ہیں کنوں تاں میں ݙاڈھاں۔ سئیں اے ہی نے، میں کنوں ݙاڈھا تھی وینداں۔ آ فرمائے نے، کیویں ݙاڈھا ہئیں؟ او وݙے توں چھوٹا ہئیں۔ آکھے، سئیاں ول کشتی کروا چا، اساکوں اتھائیں لڑوا چا، جے ڈھہا گھتے میکوں کھڑئی ونڄ، جے میں ڈھہا گھتاں ول تاں نال رلئی ونڄ۔ یار ایمان نال آکھاں، 8 سال دے ٻال اپݨے، او تاں اپݨی ڳالھ ہی نہیں منیندے۔ رات دا کوئی سوال آکھے ݙر تھیندے۔ لیکن 8 سال دا ہا، عشق ݙٹھی جو ونڄݨا کتھاں، کیا اتھاں چھم چھم ونڈیندے پئے ہن یا جند قربان کرݨی ہئی۔ حضور سئیں فرمایا، اچھا لڑو اے صحابہ، ݙیکھو جے اگر جت ویندے بھرا کنوں تاں ہیکوں گھدی ڄلسوں۔ مسلمانو، جئیں ویلے بھرا بھرا نال چنبا رلائے تے ہتھ مروڑے وݙے، نماݨا تھی تے کن وچ اکھیندے، ویرا سارا زور نہ پیا لا۔ آہدے، سئیاں تیکوں تاں مدنی قبول فرمائی ویندے، میکوں نکھیڑی کھڑائی ویندے۔ ویرا کلہے جنت ویسے، نہ نہ، اڄ سارا زور نہ لاویں، میݙے اتے شفقت کر، اپݨی کنڈ چا لاویں، میکوں وی جنتے وچ رلاویں۔ مسلمانو، حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرمیندن، یارو، بھرا تاں بھرا ہو۔ آپ فرمیندن، بھائی بھائیاں دے درد ونڈاندے تے بھائی بھائیاں دیاں ٻانہاں، باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ حضور دے رنگے ہوئے فرمائے نے، ویر اٹکل بݨائیے، او کنڈ لئیے، چھوٹے جھوک سینے تے لئیے۔ ݙسا محبوبا، جت ڳیا یا کائنا؟ حضور فرمائے نے، جے اگر اتنی عشق ہئی توں وی ڄل پیا۔